Bonsoir mes chers élèves. Dans cette vidéo, on voit comment répondre à devoir. ازاي ان احنا هنجاوب على الدفوار. طبعا في الفيديو ده اول سؤال comprehension oral اللي هو الاستماع. سؤال الاستماع ده اللينك الاول لازم ادوس على اللينك قبل ما انا ابدأ احل. يعني المفروض ان انا بدوس على اللينك قبل ما ابدأ احل. انا اول حاجة بدوس على اللينك عشان خاطر اسمع الاول. طيب ما اشتغلش معايا بعمل له تنزيل، بعمل له داونلود على الجهاز عندي عشان يشتغل. آه طيب دي اول حاجة. تاني حاجة بعد ما اسمع الاوديو بجاوب الاجابات بتاعتي اكري ليغ، يعني بكتب الجمل. يعني مثلا جو او ميلو، مثلا ميلو سي ميلو سي سي réveillé حسب الساعة اللي أنا يعني هو استيقظ حسب الساعة اللي أنا هسمعها. سي réveillé مثلا 8h أو مثلا 6h 6h حسب الساعة اللي أنا هسمعها. هكتب الجمل تحت بعض كومسا خلاص. بالساعة باغليغ، تمام، زي ما أنا هسمعها في الأوديو. السؤال الثاني عبارة عن برودكسيون إكريت. يعني إيه برودكسيون إكريت؟ يعني موضوعات، بس الموضوعات دي بشكل طريقة تانية. يعني احنا هنا في السؤال ده بيقول لي لا جورني دي جولي. La journée de Julie, observer les actions à gauche et raconter la journée passée de Julie. يعني بيقول لي احكي اليوم الماضي بتاع جولي. طب اليوم الماضي، طب انا هعرفه ازاي؟ من خلال المعلومات اللي هم ادهاني على من ناحية الشمال. اللي سي في اسيتير، هو اداني برضو كتب لي اول جملة hier elle s'est levée à 7h، يبقى كتب لي اول جملة، يبقى انا هكمل الباقي الجمل. اول فيرب عندي se laver، s'habiller، prendre le petit déjeuner، يبقى انا هقول elle s'est lavée، elle s'est habillée comme ça، واكمل بعد كده. ميدي ايه حصل؟ manger à la cantine، تاكل في الكانتين. ابغي ميدي بعد الظهر retourner au travail، ترجع تعود من العمل أو ترجع من العمل. à 17h faire des courses avec ميمي، هتعمل تسوق مع ميمي. à 18h aller au gymnase، هتروح الجيمناز. rentrer à la maison، العودة للمنزل، ترجع المنزل. à 20h، تمام. regarder بعد كده regarder la télé، مشاهدة التلفزيون. lire un bon livre. خلي بالكم انا بكتب الجمل في الباسي زي الجمله الاولانيه بالظبط. بمسك الفيرب بشوف هو لو في هياخد فيرب اتر ولا هياخد فيرب افوار كفيرب اوكسيلات. يعني انا الجمله الثانيه باغ اكزامبل ده فيرب زو ضميرين سؤال افي، ببقى اكمله ال سي لافي، هي غسلت وجهها. لازم اعمل الاكسون هنا في اخر الفيرب. elle s'est lavée comme ça. بس elle s'est lavée مثلا هو قال لي elle s'est levée à 7h، elle s'est lavée à 7h05 à 7h05. بس دي الجملة دي الجملة الثانية، دي الجملة الثانية. وأكمل بعد كده. elle a mangé، elle a mangé هي أكلت à la cantine، il a mangé à la cantine comme ça. اكمل الجمل اكتبها تحت بعض في المربع اللي انا عامله. طيب الموضوع الثاني اللي هو raconte les activités quotidiennes au passé d'après la photo. هنا برضو هنعمل الانشطه اليوميه الاكتيفيتي كوتيديان بس au passé من خلال الصوره d'après la photo، d'après la photo. طيب ازاي؟
d'après la photo من خلال الصورة. أول صورة الولد ده يبقى هقول il s'est pardon il s'est réveillé. هو استيقظ. يبقى بكتب أول جملة il s'est réveillé. الجملة التانية هو بيغسل وشه أو بيغسل أسنانه أو بيغسل وشه، يبقى يبقى أنا هنا بحكي بقول ولد ده عمل إيه. تمام. ممكن أحكيها بأغليغ بالساعة أو بصان لغ يعني بدون الساعة. بكتب الجمل إيه تحت بعض إيه زي كده. خلاص. بعمل التالي. لازم طبعا كل سؤال اجاوب عليه عشان يعمل لي ايه تحويل التالي. كده هو هيعمل لي تلقائي تحويل التالي. السؤال التالي بعد كده كومبرينسيون اكريت اللي هو هقرا القطعة. تمام. وهختار بقى الاجابات. اول سؤال مارك سيليف تو لو ماتان. مارك بيستيقظ مبكرا الصباح سوف ما عدا ايه لو ميركردي ولا ويك اند ولا لو سامدي، يوم الاربع ولا عطلة نهاية الاسبوع ولا يوم السبت. فهقرا في القطعة هشوف مارك بقى بيستيقظ كل صباح. تمام. بيستيقظ مبكرا في الصباح ما عدا ايه اليوم اللي هو مش بيستيقظ فيه في الصباح. فهشوف سوف يعني ما عدا. الجملة التانية il prend le bus pour aller. انا هقرا لكم القطعة بسرعة كده. Je me lève à 7h moins le quart. أنا أستيقظ الساعة 7 إلا ربع sauf le samedi et le dimanche. Quand je n'ai pas de cours. عندما أنا ما يكونش عندي حصص. تمام. يعني هو بيقول أنا يعني بستيقظ كل صباح بستيقظ الساعة 7 إلا ربع ما عدا يوم السبت والأحد لما أنا مش بيكون عندي حصص. Quand je n'ai pas de cours. Je prends une douche. وباخد حمام. وبعد كده مون بيتي ديجيني et je file au collège. je vais au collège. بذهب للمدرسة. j'y vais en bus. بروح بالأتوبيس. je mets une demi-heure pour y arriver car j'habite assez loin de l'école. باخد نص ساعة عشان أذهب إليه. dès que je rentre à la maison. بعد كده برجع إلى المنزل vers le 16h. Je fais mes devoirs. بعمل واجباتي. le soir je sors avec mes copains. في المساء بخرج مع أصدقائي. on va au cinéma ensemble. بنروح السينما مع بعض. ou on fait du vélo. بنمارس دراجة dans le parc. parfois on joue au football. أحيانا بنلعب كرة قدم. je rentre juste à temps pour le dîner. العشاء. je ne regarde jamais la télé. أنا مش بشاهد أبدا التلفزيون. je préfère lire ou jouer. بفضل أقرأ أو ألعب. je me couche vers les 10h du soir. بنام الساعة 10 مساء. le week-end je vais souvent chez mes grands-parents. عطلة نهاية الأسبوع أنا بذهب أحيانا عند جدودي. il habite à la campagne. دي كانت الديكومو اللي نحن عملنا عليه الأسئلة. طيب السؤال الثاني نحن هنا في القطعة بيقول لي il prend le bus pour aller au lycée ولا au bureau ولا au collège. طيب أنا الإجابات دي مش صح يعني أنا كاتبها كده عشان أعمل تحويل على الأسئلة التانية. طبعا يعني انتوا بتعملوا الإجابات الصح. il fait ses devoirs وبيعمل واجباته امتى؟ لو ماتان الصباح ولا لافغي ميدي ولا لو سوار الصباح ولا بعد الظهر ولا المساء. طيب السؤال اللي بعد كده لو سوار il sort avec. في المساء هو هيخرج مع مين؟ مع ses copains sa famille son frère. طيب نمرو 9 ils vont au parc pour faire. هم هيروحوا المنتزه عشان يعملوا ايه؟ pour faire du relais دي سبور دي فيلو ركوب الدراجات ولا الرياضة ولا الغولير اللي هو التزحلق على العجل. كالك فوا الجو او فولي او فوتبول او تنس. احيانا هم بيلعبوا ايه؟ بكرة الطايرة ولا القدم ولا التنس.
هو بيحب ايه؟ بيحب لا تلفزيون ولا لا كتير ولا ليكول. لا كتير اللي هي القراءة، ليكول المدرسة. il se couche هو بينام à 9h 10h 11h. طيب بيقول لي dans le week-end il va هو بيذهب في الويك اند على مونتاني ولا على كامباني ولا شيء ميزامي. على مونتاني يعني الجبل، ولا على كامباني للريف، ولا شيء ديزامي عند أصدقائه. بعد كده طبعا احنا هنعمل تحلل كده وهمي او حل مش صحيح للأسئلة دي عشان نعمل تحويل، لأن الأسئلة دي كلها مش هتقدر تعمل سبميت إلا لما تحل الأسئلة دي كلها. نعمل التالي، هيجيب لنا القطعة التانية اللي هي بيقول ايه فيها: Je m'appelle Olivier, tous les matins je me réveille à 6h30 mais j'aime beaucoup dormir alors je me lève à 7h. يعني كل صباح أنا بستيقظ الساعة 7، الساعة 6:30. mais j'aime beaucoup dormir alors، ولكن أنا بحب أنام كتير. alors je me lève à 7h. ما mère je me dis toujours Olivier dépêche-toi. مامتي بتقول لي يلا يا أوليفيه بسرعة. alors je saute de mon lit، عشان كده أنا بقفز من سريري. je m'habille très vite، بلبس هدومي بسرعة. je prends mon petit déjeuner، بتناول فطاري. je cours dans la salle de bain، بجري الحمام à 7h30. je me lave les dents، بغسل أسناني. et je sors de la maison à 8h، بخرج من المنزل الساعة 8. je vais à l'école en voiture avec mon père. l'école commence à 8h30، المدرسة بتبدأ الساعة 8. à l'école j'écoute bien mes professeurs et je travaille. à midi في الظهر بالضبط je prends mon déjeuner، بتناول الغداء très vite parce que j'adore jouer avec mes amis، بتناول الغداء بسرعة جدا parce que j'adore jouer avec mes amis، لأن أنا بحب ألعب مع أصدقائي. l'après-midi à 6h je rentre à la maison، بعد الظهر أنا برجع للمنزل. je suis très fatigué، ببقى تعبان جدا. je vais jouer، أنا عاوز ألعب. mais j'ai toujours beaucoup de devoirs، ولكن أنا بيكون عندي كتير من الواجبات. je commence mes devoirs à 18h je finis à 19h، ببدأ واجبات الساعة à 18h je finis، بخلص à 19h. je vais dormir، أنا عاوز أنام. mais non، ولكن لا، je ne peux pas dormir، مش بقدر أنام parce que c'est l'heure du dîner، إنها ساعة العشاء. alors je mange avec ma famille، باكل مع عائلتي dans le salon à 20h. à 21h je me couche، je me douche، أنا بستحمى باخد دش. je me lave les dents très vite et je me couche à 21h30. d'accord. السؤال الأول بيقول لي كي أوليفيه كيف أوليفيه après le petit déjeuner، إيه بيعمل أوليفيه بعد الفطار؟ il se lève il s'habille il se lave les dents. السؤال الثاني بيقول لي كيف أوليفيه à l'école، بيعمل إيه أوليفيه، ماذا يفعل أوليفيه في المدرسة؟ il dort dans la voiture، وبينام في السيارة. il travaille et il joue، بيعمل وبيلعب. il joue du piano، بيعزف على البيانو. السؤال الثالث comment Olivier va-t-il à l'école، وازاي بيروح المدرسة؟ en voiture en avion en service. السؤال الأخير بيقول لي le soir comment est Olivier، في المساء ايه اوصف لي أوليفيه، هل هو il est content il est malade il est fatigué، هو بيكون مبسوط سعيد يعني، ولا il est malade مريض، ولا il est fatigué تعبان. نعمل إجابات وهمية على الأسئلة دي عشان نعمل تحويل التالي. آخر قطعة هيجيبها لي اللي هي لا روتين كوتيديان دو مارسيل. بيقول لي فيها ايه: chaque matin je me réveille de bonne heure et je fais ma toilette. كل صباح انا بستيقظ de bonne heure et je fais ma toilette. je me lave le visage، بروح التواليت وبغسل وجهي. je me brosse les dents je me baigne je m'habille. ensuite je prends le petit déjeuner du lait au céréales، بتناول الفطار لبن et une tasse de chocolat وفنجان شوكولاتة. à 7h30 je pars l'école pour l'école، الساعة 7 بروح المدرسة. d'habitude je prends le bus mais le vendredi je vais à pied. كالعادة أنا باخد الأتوبيس، ولكن يوم الجمعة أنا بذهب مشي على الأقدام. à l'école pas le temps de me noyer، في المدرسة ما فيش وقت. je lis أنا بقرا. je crie je fais des problèmes. j'aime beaucoup le français، أنا بحب جدا le français، la géographie، l'histoire، التاريخ.
je rentre à la maison à 13h je prends le déjeuner أنا برجع للمنزل و je prends le déjeuner بتناول الغداء puis je me repose بس برتاح. l'après-midi je fais mes devoirs بعمل واجباتي. ensuite بعد كده je fais dans le parc بروح المنتزه و je me rencontre avec mes amis أقابل أصدقائي. le soir je lis en paix أنا بقرأ قليلا. je joue sur l'ordinateur بلعب على الأورديناتور الكمبيوتر. و je regarde la télé بشاهد التلفزيون. on dîne je prends un pain puis je me couche tôt. يعني بيقول بعد ما شاهد التلفزيون أنا بتعشى و je prends un pain باخد حمام puis je me couche tôt بنام مبكرا parce que le lendemain لأن اليوم التالي جي un autre journée très chargée لأن أنا بيكون عندي يوم برضو مزدحم جدا très chargé. أول سؤال في القطعة دي comment s'appelle le garçon dans le texte. اسم الولد اللي هو في التكست ده اسمه إيه؟ طيب après qu'il se réveille مارسيل fait بعد ما هو بيستيقظ الولد مارسيل ده بيعمل ايه؟ في ايه؟ هتكتب في ايه؟ مارسيل في ايه؟ كي مانجتيل بولو بيتي ديجيني بياكل ايه في وجبة الفطار؟ كي ماذا يأكل هو في وجبة الفطار؟ السؤال الأخير كان ديسكيل باغ بور ليكول. كاند يعني متى هو يرحل للمدرسة، متى يغادر المدرسة. كاند يعني متى، يبقى هتقول لي هنا مش محدد الوقت، مش محدد بساعة. هتكتب الإجابات هنا وبعد كده تعمل آخر سؤال تقريبا هتعمل إرسال أو سبميت. تمام، نحن مش هنعمل إرسال أو سبميت كده. سيفيني الفيديو. ميرسي، أتمنى جو سويت كي فوزيت بيان كومبري إن نحن نعمل إيه في إجاباتنا لأسئلة الدوفوار. ميرسي بوكو مي شير زيليف، أو ريفوار.